السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في برنامج حوار النجوم. هذه المرة في حلقة من حلقات جواهر المهجر لي بيرل ديميغراسيون. معايا بجانبي اللاعب الدولي السابق والإطار الدولي عبد الله الواخدي. مرحبا سي عبد الله. شكرا اخي عز الدين ومرحبا بكم encore une fois à Genève. C'est toujours un plaisir de t'avoir ولفناك. ميرسي لو بليزير بور ميرسي. هذا شرف لي سي عبد الله. بما انك جوهره من جواهر المهجر هذا يشرفني والحمد لله. كنتلاقاو اصدقاء ديال اخرين اللي هما جواهر اخرى. اليوم يعني معنا وبالصدفه نجم من نجوم السيد سمير بوغانم. سمير بوغانم هذا لاعب دولي سابق، لعب بسانتيتيان بعدها بنيوشاتل كساماكس. الله يمكن تتكلم عليه شي شويه. وي كما قلت لك السي عز الدين، دابا راك وليتي من العائله تقريبا تجي، وراك وليتي دخلتي معنا في الحياه اليوميه ديالنا. وما يخفاش عليك انني في 95 لعبنا واحد دو سيزون مع فريق السويسري ديال الكاروج. نعم. وسمير كانت البدايه ديالو لانه لعب في الفئات الصغرى ديال سانتيتيان. نعم. بدا معنا في كاروج وصام على موسم جيد اننا طلعنا بريمير ديفيزيون ودوزنا واحد العام مزيان. وكنت كنتنبأ لي انذاك ان اللاعب في المنتخب، والحمد لله مشى العام اللي من بعد مشى نيوشاتل وكزاماكس، لعب لا كوب دوروب. سي روتروفي تو سويت العام اللي من بعدو اون فاس دو رونالدو مع الانتر في الشامبيونا دوروب. نعم. ومن بعد دار راح لاسبان وعيط له زكي بور ليكيب ناسيونال، لعب معاهم لي زيليميناتوار ديال لا كوب دافريك تونس. نعم. وبصم على اداء جيد، وها هو دابا معنا. نعم. نعم. كيشرفنا. اليوم معنا المفاجاه الكبيره وهو اللاعب الدولي السابق السي سمير بوغانم. مرحبا بالسي سمير. شكرا عزيز، بارك الله فيكم. Voilà, je suis fier d'être avec vous aujourd'hui. C'est un grand honneur pour nous déjà d'une. Notre perle. سي سمير يعني من جواهر المهجر اللي كتواجد هنا في اوروبا، وكصدفه مع السي عبد الله اللي كي يعني صراحه دخلت في واحد العائله كرويه، واحد العائله اللي هي يعني من خيرة المهاجرين لأوروبا. سي سمير بريزونتوا بور المتتبع ديالنا سي سمير. Voilà, salam alaikum. Moi, j'ai fait 16 ans de carrière professionnelle au niveau du football. J'ai eu la chance de pouvoir faire plus de 450 matchs au plus haut niveau, en passant par la Coupe d'Europe, en faisant des matchs avec l'équipe nationale avec Badou Zaki en 2003-2004. Ensuite, je me suis investi dans le sport ici, à côté de Genève, pour mettre le sport en avant. Donc je suis élu politique, maire adjoint au sport sur la commune de Saint-Julien-Genevois. On a beaucoup travaillé pour le sport, pour les jeunes. Et mon souhait le plus fort aujourd'hui, c'est pouvoir développer dans le futur le sport pour nos enfants marocains, pour notre pays. C'est vraiment l'avenir pour nous. Et aujourd'hui, avec Azdine et Abdel, on essaye vraiment de mettre en avant ces projets pour un jour venir au Maroc et pouvoir tendre la main à nos enfants. جميل. شكرا سي سمير. يعني صراحة ملي كتشوف الجالية المغربية اللي كتبغي تخدم بلادها بكل روحها بكل وطنية، يقشعر لها الأبدان. يعني كتسمع بأن المرتبة اللي وصلها السي سمير بوغانم ما شاء الله، وكنتمنوا له التوفيق. أيضا السي عبد الله الواخدي ما شاء الله، يعني صراحة كتفرحونا بزاف، كتشرفونا كمغاربة، كتشرفونا وهذا يفرح.
ورسالة ديالي انتم قدامكم كتشوفوا لاعب دولي سابق، اللاعبين الدوليين السابقين السي سمير والسي عبد الله. بغيتكم تعطيو واحد un message à la jeunesse, surtout à la jeunesse, parce que vous êtes de bons exemples, et je voulais un petit message pour notre. انا بالنسبه لي ديجا سي ان بليزير دو باسي بالنسبه المتتبع في المغرب، لانه سمير سي ان اكزامبل فيفون كي دو ريوسيت. تبارك الله عليه، لا في une carrière قال لك 450 ماتش بروفيسيونيل، لا كوب دوروب، l'équipe nationale. Ou juste derrière, il a préparé ses diplômes et en même temps, il a essayé d'être actif في الحياة اليومية ديال tous les jours, c'est-à-dire déjà في البيي. Il est maire adjoint, c'est-à-dire من ناحية ديال المدينة ديال سان جوليان، سي لوي كي سوكيب دو تو سكي لبى الرغبات ديال العرب وديال المسلمين كاملين، انه دار لهم ان كاري ميزيلمون، دار لهم دي ستاد دو فوت بور باش c'est-à-dire il a toujours été à l'écoute ديال لي بروبليم ديال لي زيميغري وحل لهم المشاكل في الموند اللي دار. زعما كاين ما يمكن الا نشكروه واننا نفتخروا بالصديق ديالي والاخ الاصغر. تبارك الله راه كان معايا باقي يلاه غيبدا وباقي عنده 18 عام جاي من سان تيتيان. قلت لي انت بلاصتك في ليكيب ناسيونال وكان كيضحك، ومنين عيطوا له للمنتخب قلت لي اشنو كنت كنقول لك، لانه هذا الشيء علاش كنهضروا حنا على الكره تنفهموا داك الموارد وشنو هو لو بون دياغنوستيك ديال لو بون جوار. الدري كيبان لك عنده توت لي كاليتي بو اتر او نيفو سادير هذا، راه ما كتقولهاش اي واحد سينو غيقول لك هذا واقيلا. وهو راه كنت كنقولها كيقول لي واقيلا غير هذا. وكونت الى ريسي تو سويت كان كيلعب معايا العام اللي من بعد ولا اون فاس مع رونالدو في الانتر، الى كومونسي ا كومبروندر بالهذا. وتبارك الله عليه راه دار واحد المسيره وكنت نتبعو ديما على داكشي اللي كان كيدير. وكان واحد كان الى بورتي لو فلامبو، الى بيان بورتي، الى بيان ريبريزونتي الماروك. وانت كتشوف الحمد لله هذا يشرف. يعني نبذه تاريخيه ديال السي سمير اللي كان لها الصديق ديالو، يعني الصديق ديالو كاخ ديالو الاكبر للسي عبد الله اللي عنده واحد الصدى كبير هنايا. السي سمير غادي يكون معاه ان شاء الله برنامج خاص حصري ان شاء الله مستقبلا، نظرا للوقت ديالو، لان السي سمير صعيب باش تشدو، وحنا اليوم عندنا فرصه شدينا السي سمير اللي يكون معنا في هذه المناسبه. السي سمير تقدر تقول كلمات كلهم يعني كفخر للمغاربه. نعم خليتك ماشي فرنسي. تفضل سي سمير تفضل. Ce que je veux dire déjà, c'est j'ai eu la chance quand j'ai commencé ma carrière d'avoir un grand frère comme Abdel Ouakidi à côté de moi. C'est vrai que j'étais jeune, j'avais besoin de quelqu'un pour me protéger, donc Abdel aujourd'hui c'est mon grand frère. Je sais qu'il sera toujours là pour moi, même si j'ai arrêté ma carrière aujourd'hui, c'est mon frère. Ça a été un exemple pour moi au départ, c'est lui qui m'a un peu protégé et c'est grâce à lui que j'ai réussi aussi. Je lui dois beaucoup et je l'en remercie tous les jours. Maintenant, ce que je veux dire, c'est que à la jeunesse du Maroc, c'est qu'il faut vraiment croire en vous déjà, de croire en son pays, même si c'est pas facile tous les jours. Mais dire aussi qu'il y a beaucoup de Marocains à l'étranger qui pensent à vous. Aujourd'hui, pour ma part, j'ai développé des structures sportives ici en France, des centres sportifs qui vont bientôt être construits. Et notamment avec ces centres, je souhaite aussi en développer au Maroc, pour aussi développer la jeunesse marocaine autour du sport, autour des valeurs du sport. C'est vraiment ça que je veux défendre. Avec Abdel, en tout cas, c'est vraiment notre souhait. Et vous pouvez me faire confiance, j'ai une parole. Et un jour, je serai à côté de vous au Maroc pour justement développer ces structures, monter une fondation autour du sport et vraiment tirer les jeunes vers le haut pour en tout cas leur montrer le chemin. Merci beaucoup, Monsieur Samir. اليوم احنا كصدفه كنصادفوا السي سمير والكلام ديالو كيدل على الحب الوطن، على الحب ديالو يعني الكبير للوطن ديالو. والسي عبد الله ايضا يعني هنا كنشوفوا بان خاص تشوف تكون واحد النظره
يعني الجاليه ديالنا، لان عندنا مواهب، عندنا اطر، عندنا مدربين اكفاء، كاين يعني جواهر. مهما قلت جواهر فهي جواهر بالفعل، جواهر بمعنى الكلمه. كنتمنى يعني باش الميساج يوصل للجميع. انتم شفتوا معنا اليوم نجمين من خيره، يعني من خيره الجاليه، داكشي اللي يعني الاسم ديالهم تكتب من ذهب. كنتمنى ان شاء الله بحول الله غيكون عندنا لقاء حصري مع السي سمير بوغانم، ايضا لقاء حصري مع السي الوخيدي. ما بقى لي غير غادي نودعكم والى اللقاء في حلقه قادمه. اخر كلمه سي داريمو سي سمير. Ce que je veux dire, c'est qu'on a un pays magnifique, il y a beaucoup de monde qui nous envie, on est vraiment un beau peuple. Je crois au Maroc, je crois en ses dirigeants et je veux vraiment, moi, apporter quelque chose, en tout cas à mon pays, c'est vraiment mon rêve d'apporter quelque chose à la jeunesse marocaine. Merci. سي اخر كلمه سي عبد الله. Je vais rejoindre الكلام ديال سمير. هذا هو الميساج que nous on porte, c'est qu'on a un pays magnifique, on a tout ce qu'il faut pour réussir dans le domaine sportif et on va apporter notre expérience pour vraiment ونعاونوا البلاد ديالنا بالاكسبيريونس بداك البتي ريغلاج qui manque pour arriver au summum, c'est-à-dire arriver au top niveau. لان عندنا les qualités pour vraiment sportif pour arriver au top niveau. Il nous manque juste un petit réglage. Avec l'expérience d'Yel Samir, ce que nous c'est du foot, on va mettre la main dans la main et on va arriver à un résultat qui est vraiment déjà confirmé ici. Mais le Maroc il en a besoin et on est موجودين Inch'Allah. Grâce à tout ton travail, Khoya Azdin, on est tous on a la main dans la main. C'est un grand plaisir pour moi. هذا احنا كنا وطنيين كنخدموا الوطنيه بحب، لا نريد جزاء ولا شكورا. كنبغيو نوصلوا يعني بكل روح وطنيه كل ما عندنا لديك البلاد ديالنا. ما بقى لي غادي نودعكم والى اللقاء في حلقه قادمه ان شاء الله.